مزید تفصیلات ءِ واسطہ مارا جوائن کتا وش نیوز ءِ رپورٹر عمر ماجد ءَ۔ جی عمر ماجد، چے تفصیلات ءَ؟ جی بانک، مرچی سہب ءِ سرا تقریباً 11 بجے قریب ءَ پنجگور ءِ دمگ درمکان کہ است، پنجگور شہر ءِ تہا واقع ایں، ہمودا یک نوجوانے ظاہر ولد عبدالصمد کہ وتی گسانی دیما ہمدا جاگہے ءَ نندوک، پولیس ءِ ردا ناشناسیں موٹرسائیکل سوار استگ انت کہ آ سلاہ بند بوتگ انت، واسطہ اشرا استیں فائر کرتا کہ اے موقع ءَ ہمودا بیران بوتا او کشوک تچگ ءُ رہگا سوبین بوتگ انت۔ عمر ماجد، مارا اے بابت ءَ بگوش کہ اے چے وجہ ءَ چہ ایشاں تیرگواری کتگ ءُ کشتگ؟ جی، منی گوں ہما علاقے ایس ایچ او یا پولیس ءَ گوں گپ بوت، اوشی اے وقتی زانگ بوگ ءَ نہ کہ وجہ چے او تنیگہ چہ مردمانی نیمگا چون درخواست چیزے ہما کہول ءِ نیمگا دئیگ نہ بوتگ کہ مردم بزاں وجہ چے۔ بلے بدقسمتی ءَ مئے علاقہ انچیں علاقے کہ ادا وہد بے وہدا گیشتر ہما ناشناسیں مردم آیانت، مردمانا فائر کننت، رہنت و پدا زانگ نہ بیت کہ آنی جنوک کیزی بوتگان و آنی جنگ ءِ وجہ چے بوتا۔ تنی اے وقتی اے مسئلہ ءِ حالی دیما نیاتک کہ جنگ ءِ وجہ چے بوتا۔ اور پولیس ءَ انگت تک وتی کاروائی شروع نہ کتا اے بابت ءَ؟ جی، پولیس ءَ ہمش کہ ہما لاش شتگ اسپتال ءَ آرتگ ات، شودا وتی ہما کاغذی کارروائی کرتگ و پدا ہما لاش ءَ را برتگ کہ آرا نوکی است دفن بکناں۔ پولیس وتی کارروائی شروع کرتگ، بلے پولیس گوشی تنیگتی منا چشیں است ثبوتی چیزے نہ رستگ کہ جنوک کیزی ءَ من کجام نیمگ ءَ بریں۔ منی است وتی تحقیقات چیز شروع ءَ۔ یکے چہ کل و کسارت ءَ بعد ہما کہول ءِ مردم پدا درخواستی چیزے اگاں بدیاں، کسے ءِ سرا اگاں شک ءُ گمانے ہست و ما مزید کارروائی کناں، اگاں نہ بیت ما وتی جست ءُ پدا کناں، بلے تنی وقتی انچیں ثبوتی چیزے نہ رستگ۔ باز باز منتوار عمر ماجد، تو مارا تفصیلات ءَ چہ آگاہ کت۔ پنجگور ءِ دمگ گرمکان ءَ ناشناسیں سلاہ بندیں مردمانی تیرگواری ءِ آسرا یک مردمے بیران بوتگ۔ اے جو ہستے، اے ویل ءِ جو ہستے سبب تنیگتا دیما نیتکا، پولیس ءَ پٹ ءُ پول برجاہ کتگ۔